السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال: متى الساعة؟ قال: ما المسؤول عنها بأعلم من السائل، وسأخبرك عن أشراطها. إذا ولدت الأمة ربها، وإذا تطاول رعاة الإبل البهم في البنيان، في خمس لا يعلمهن إلا الله. ثم تلا النبي صلى الله عليه وسلم: إن الله عنده علم الساعة، إلى آخره. ثم أدبر. فقال رسول الله صلى الله عليه وسلم: ردوه، فلم يروا شيئا. فقال: هذا جبريل جاء يعلم الناس دينهم. فقال أبو عبد الله رحمه الله: جعل ذلك كله من الإيمان. اے تمامیں گپانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان ءِ بہر و حصہ قرار دات۔ اے وجہ دگہ جستے بوت کہ اے ناشناسیں مردماں، چونہ درمیان گوستگیں یک درسے تہا من نام گپت، گوشت کہ حضرت جبریل، چونہ اے روایت نام انت پہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام، روایت جبریل گوشت، حدیث جبریل۔ و آخرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت ای مبارکیں ناما چہ وتی مبارکیں و شکرگواریں زبان ارشاد فرمائینیت۔ نوں سوال کنگ بوت چہ رسول صلی اللہ علیہ وسلم، اے مہمان اے جست ات کہ متى الساعة یا رسول اللہ؟ گڑا اے قیامت ءِ کہ گپ و خبر قرآن کریم ءِ تہا ہستن و اللہ ترا اے بابت ءَ اطلاع داتا کہ قیامت بی، گڑا اے بگوش کہ اے کدین بی؟ متى یعنی پہ آئی واقع بوگ و پیش آمد بنیادا آ وقت و فرصت کدین کہ قیامت بی بی؟ قال: ما المسؤول عنها بأعلم من السائل۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ واجہ اے بابتا آ کسے را کہ جست کنگ بی، آ چہ جست کنوک گیشتر نہ زان۔ ما المسؤول عنها بأعلم من السائل۔ من ہم اے بابت نہ زاناں۔ ہنچو کہ تو نہ زانے و چہ اندازہ کہ تو زانے، منی زانت ہم ہمینکر، چہ ہما پیم کہ تو نہ زانے، من ہم ہمینکر نہ زاناں۔ یعنی من تو ادا برابر۔ ما المسؤول عنها بأعلم من السائل۔ آ کہ جست کنگ بوگائیں، یعنی من گیشتر نہ زاناں چہ آ کسا کہ منا جست کنت، یعنی تو۔ البتہ نشانی ہست، قیامت ءَ را چیزے نشانی ہست۔ وسأخبرك عن أشراطها۔ من ترا قیامت ءِ نشانیاں گوشت کناں۔ ترا گوشاں ہم قیامت ءِ نشانی چیا۔ نشانی اولی ایشی، إذا ولدت الأمة ربها، وقتی کہ مولدیں زالبول وتی بانک ءَ پیدا بکن، وتی بانک ءِ مات بہ بی، بہ بی مولدے، بلے پیدا بکنت بانک، شہ بانک، ذات والائیں مردمے۔ اشی بہترین تشریح و تعبیر اشیں، یعنی نوبتے ہنچیں بیئے کہ چک وتی مات ءِ نافرمان و آرا کم درجہ دیوک و کم لیکوک بہ بنت۔ اولی نشانی ہمیش۔ ہما دین کہ مارا اے حکم دن کہ وتی مسترینانی قدر ءَ بکنیں و آئی تہا چک و اولاد ءِ دیما ماتارا قدر و قیمتے مبی، اے یک نشانی قیامت ءِ۔ یک۔ وإذا تطاول رعاة الإبل البهم في البنيان۔ و تو گندے کہ وقتی کہ دراج دراجیں و پراہ پراہ و برز برزیں ماڑی و بلڈنگ بنداں بکننت کہ رعاة الإبل البهم، جنگلی بگجت و گوال و شبانہ آ بیاینت و عالیشانیں بادگیر و ماڑی و بلڈنگ بندان کننت و بروان۔ گوشگ پورا نوکی ہمشے دنیا ءَ آہتگنت و دنیا نوکی ہمشے پیدا بوت۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ قیامت علم آ پنچ چیز تہا ایں کہ بغیر اللہ ذات ءَ دگہ کس نہ۔ فی خمس لا يعلمهن الا اللہ۔ قیامت ہم چہ ہما پنچیں چیزانے کہ بغیر اللہ ذات ءَ کسے آیان نہ زانت۔ و پدا جناب رسول صلی اللہ علیہ وسلم اے مبارکیں آیت تلاوت۔ ان الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري ماذا تكسب نفس غدا وما تدري نفس بأي أرض تموت۔ پنچیں چیزاں کہ انت یکی قیامت۔ کہ اے فقط ان الله عنده علم الساعة، قیامت علم اللہ وتی جندے گورا ہے۔ یعنی بغیر اللہ جند ذاتا آئی پیش آمد وقت و فرصت دگہ ہچ کسی نہ زانت، نہ نبی، نہ ملکی، نہ دگہ مخلوقی۔ اگر کسی ا تاریخ و وقت دا بابت ا دروگ بندی۔ سبحان اللہ۔ و اے قیامت ہمراہی دگہ سے چیز، چار چیزاں، یعنی کل پنچ ہیں، فی خمس ہیں، پنچ چیزاں کہ بغیر اللہ دگہ کس نہ زانت۔ انشاءاللہ دیمی دیوان تہا اے حدیث آخری درس وان۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.